بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑدریں گوشداروکاں، ما چہ شما پہلی لوٹیں کہ مئے مہتل بوگ ءِ سببے است، آ سبب شمع مسکین ات کہ شمع مسکین ءَ یک توار بندے دیم داتگ ات کہ ریڈیو ءِ توار غالباً آئی ریکارڈ کتگ و دیم داتگ ات، صاف نہ ات، آواز سمجھا نیاہگ ات۔ گڑا ما شتن چارت ءُ چک کو کہ ٹرانسمیٹر مئے آن ایں، مئے کرا اسٹیبل ایں، شر ایں، برے برے ڈسٹارشن بیتیں بجلی ءِ سبب ءَ۔ پمیشکا گڑا ما جہد کت کہ آواز سلئی ءَ بیتیں شمئے کرا۔ نوں ما سرپد نہ آں کہ شمئے کرا آواز شر ایں یا شر نہ ایں۔ گڑا شما بھی مارا دلگوش کت کنے، شما بھی مارا گوشت ہم کنے، مارا ویڈیو ءَ، بلکنا آڈیو ءَ مارا گوشت کنے کہ آڈیو مئے چون پیداگیں، شمئے کرا سر بوگا انت، تو چہ وڑ مئے ریسپشن انت، تو کجا حسابا پیداک انت۔ و اے پروگرام ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی یک رندے پدا خالد سہیل بلوچ ءَ۔ و مڑداریں گوشداروکاں، ما بگوشاں کہ مروچی مئی ءِ ماہ ءِ 29 تاریخ انت، روچ مروچی چارشنبے ئیگ انت و اسلامی ماہ ذوالقعدہ ءِ مروچی 20، 1445 ہجری۔ ایوکا 20 روچ پشکپتہ ماں عید ءَ، بزاں 20می روچ مزنیں عید انت و بازیں تیاری بوگا انت، خاصیں رنگا زالبولانی و مردیں آدمانی گدانی کہ آ ہمے تیاریاں، بلے اے تیاری، اے عید کہ پیداکیں آؤکیں عید، بلکن عید قربان ئیگ انت۔ مروچی یک باز دردناکیں یک ویلے حادثہ ئے بوتگ ات کہ اے ویل و حادثہ ءِ سبب ءَ منتوار لالک نوں صاف بوت۔ جی، لک منتوار، بہرحال تو مارا حال داتگ ءَ بروقت، گڑا ما ہمیشیں چک کت، گڑا آواز کہ صاف انت، تئی لک ہزار وار منتوار۔ گڑا مارا میسج بکن، ٹیکسٹ بکن، بگوش کہ آواز ءِ تہا خرابی استیں یا کہ نیستیں۔ بہرحال تو مارا حال دات، تقریباً نوں آواز و سلہ انت، نوں آواز و صاف انت۔ بلے منا کجا ہگیت، منا دگہ جاگہے ءَ ہگیت، من بلے بوتاں بے حال۔ چے بگوشیں؟ جی ہو، من بے حال نیاں۔ ما جہد کنیں کہ ہمے نیوز کہ اتکگ ءَ، یک دل پہ دردیں ویلے بوتگ ات کہ تربت ءَ چہ یک کمپنی ءِ بس، ابراز ءِ کہ تربت ءِ پاسنجراں زوری دیم پہ شال ءَ روگ ءَ بی، کوئٹہ ءَ روگ ءَ بی، زیکیں بیگاہ ءَ اے در اتکا، گڑا اے راہ ءَ ٹائر برسٹ بوگ ءِ سبب ءَ اے بس کنٹرول ءَ در بوتا و پہلی ءَ جپتا، گڑا پہل ءَ چہ ہما دیم جہل ءَ کپتا کہ چریشی سبب ءَ 28 قیمتی ئیں جان بیران بوتنت۔ نوں واشک گدروشی ءِ پوائنٹ ءِ ہما ردا کہ ہمودا چہ خبر اتکگ ات کہ تربت ءَ چہ کراچی روکیں کوچ حادثہ ءِ شکار بوتا، گڑا بلکنا مسافر یک کنڈے ءِ تہا کپتا، گہری کائی کنڈا گوشاں، کنڈے ءِ تہا کپتا و آئی توکا بازیں چک و بازیں زہگ ہم ہوار انت و ایشی توکا یونیورسٹی آف تربت ءِ دو پروفیسر ہوار انت و مئے دوست و دوزواہے کہ میل نرس ایں بی آر سی ءَ کہ آئی نام محمد ایوب ایں، آ ہم ہمے بس ءَ سوار بوتگ و سوار ات و ما پیری ما یک جاگہ اتیں کہ ما یک جاگہ بازار ءَ ڈیک وارت و ما بزاں لیمبو ءِ زورگ ءَ و امب ءِ زورگ ءَ، گڑا ما یکے دومی ءَ گوں گپ و تران بوتیں، بزگ ہم بیران بوتا۔ بہرحال، ارواہش آسودگ بات و بازیں انچیں قیمتی جان انت کہ آہانی، ما بگوشاں کہ آ انگت تک زخمی آں۔ و اے واقعہ ءِ اصل وجہ اے بوتا خالد کہ اے روگا بوتا شپ ءِ وہدا و ایشی ٹیر بوتگ نزور، گرماگ ءِ موسم ءَ ٹیر کہ استیں چہ تربتا چہ در کیت انت، آ یک اسپیڈی زوریتیں، گڑا آ ٹیرانی توکا گیشتر برسٹ بوگ ءِ چانسز بنتیں کہ آ بے ترک کنتیں، آ برسٹ بہ بنت یا کہ آ پنچر بہ بنت۔ گڑا اے برسٹ بوگ ءِ سبب ءَ اے بس کنٹرول ءَ چہ در بوتا، انڈر کنٹرول نہ بوتا۔ گڑا اے ہمے وڑا جول وران بوتا، گوں ہمے پہلا چہ سر بر کپتا، شپ ءِ وہد بوتا۔ نوں ادا ایشاں کس ءَ نہ دیتا، گوں اے بس الٹا چپی کپتا۔ چپی کپگ ءِ وجہ ءَ بوت کت کن کہ آہانا طبی امداد، بلکنا بنداتی ہما کہ امداد طبی آ نہ رستا، گڑا اے ہمدا تلوستا، تلوستا، درد کاٹان، درد کاٹان، درتکش نہ کتا کہ گاڑی بالکل پتن بوتا، ہچ آہانا درآہگ ءِ وڑ نہ بوتا، جند زخمی حالتا، گڑا بازیں جان بیران بوتگاں، بازینے کہ چنڈتگی آ انگت تک زندگ انت و بازینے سیریس ہم بوتا، بازینے اگہ سرے پرشتا گڑا آ ہیڈ انجری ءِ آماچ ایں۔ بہرحال، اللہ تبارک و تعالی ہرچ سفر و ہرچ مسافر ءِ وت ذہنا بچنت و ما گوشاں سفر آئی ءِ آسان بات و فی امان اللہ، ہر کس کہ سفر ءِ توکا آئی ءِ سفر وش بات، پہ وشی وتی منزلا سر بات و بہرحال اے ڈولیں واقعہ کہ بنتیں، گڑا مردم باز دل پدرد بیتیں و اللہ تبارک و تعالی گوں دعا انت کہ اللہ تبارک و تعالی بیران بوتگیناں وتی جوار رحمت ءَ جاگہ بدنت و آہانی پشپداناں صبر و آٹیگ بدنت۔ بہرحال، ما اپسوز ءَ چہ علاوہ دگہ چے کت کنیں، بلے گوشی ملکموت مستیں لیڑہے بوتیں، برتیں ما کور ءَ جور بچارینتیں۔ بچارینتیں۔ بہرحال، ما نوں کائیں دیوان ءِ توکا ما بگوشیں کہ مئے گوما نگران انجینئر نصرت اللہ انت و مئے تکنیکی کمکار خالد سہیل انت، بزاں مئے دیم پہ دیم نندوکی انجینئر خالد سہیل شیشگ ءَ ہما دیم و مئے گوما اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں مرچی ما گپ جنیں عالمانی حرمت ءِ بارہ ءَ کہ گوشاں کہ یونان ءَ یک دولتمندیں مردے ات، بلے آ سک کنجوسکے ات و چوناہا دولتمند کنجوس ہم بنت۔ گڑا آ شت و یک عالمے ءَ را گوشتے کہ من لوٹیں کہ شما منی ہما زہگے وانگ و زانگ ءِ ڈبہ ءَ بزور ایت، بزاں ذمہ داری ءَ بزور ایت۔ گڑا عالم ءَ جست کت کہ اے کار ءِ منا شما مز چنچو دیئے؟ گڑا ہستمند ءَ عالم ءَ کسیں ہما عالم ءِ کرے ہما دومی زہگاناں کہ چارت کہ آ وانگ و نبشتہ کنگ ءَ مشکل اتنت و لہتیں ہما تگرد و ٹوکری گوپگا ات، بزاں کار سکگا ات، ہنر سکگا اتنت۔ گوشتی کہ اے ہمینکس کہ اے زہگانی پت و مات شمارا دیگا انت۔ گڑا عالم ءَ گوشت کہ من چہ ایشاں چے کلدارے نہ گراں، پرچا کہ ایشانی پت و مات غریب و نیست و نیزگاراں۔ ایشانی کرا دولت ءِ جند نیست انت، اے دات نہ کناں۔ گڑا کنجوسکا جست کت کہ چہ من شما چنچو لوٹ ایت؟ گڑا عالم ءَ جواب دات، پسو دات کہ 500 اشرفی۔ گڑا کنجوسکا، کنجوسیں مردا آ زہر گپت و گوشتی کہ اینکس زراں چہ ما یک غلامے بہا زرتگیں۔ گڑا عالم ءَ گوشت کہ الما تانکہ تئی کرا دو غلام بہ بنت۔ گڑا کنجوسا پدا درائینت و گوشت کہ دو غلام؟ چے مانا تو گوشگئے کہ دو غلام؟ گڑا عالم ءَ گوشت کہ یک غلامے ہما کہ شما پہ زر گرت و دومی شمئے جندئے زہگ، پرچا کہ ہستومندیں جاہل جاہلی ءِ غلام انت۔ گڑا ہستومندیں کنجوس کہ یک باپار کارے ات، گڑا دل ءَ پگرے جت و حساب کتابے کت کہ اگاں منی زہگ گڑا عقلمند بہ بیتیں، بوانیتیں، کامیاب بہ بیتیں، آ چہ سرکاری خزانہ یا سرکاری دربار ءَ چہ مزنیں زر و نپ و پائدگے زرت کنتیں۔ ہمے ہاترا گڑا اے سودا گران نہ انت۔ و آئی ءَ عالم ءَ را گوشت کہ من اے زرانی دیگ ءَ تیار اوں، بلے من اشکتا کہ شمارا دنیا و مال ءِ لالچ نیست انت، گڑا شما گوں من اے سودا ءَ چیا کنگ ءَ ات؟ گڑا عالم ءَ گوشت کہ من پہ مال ءِ لالچ ءَ گوں شما سودا نہ کنگ ءَ آں، بلکنا ہمے ہاترا کہ شما علم ءِ قدر ءَ بزانت و عالماناں پہ بدیں نظر ءَ مچارت و سیل مکنت۔ گڑا دومی اے ہمے زراں کہ من چہ شمارا چہ گرینیں، گڑا ایشاں من ہمے زہگانی سرا ہرچ و درچ کنیں۔ گڑا ہمے علم دوست ءِ علم و زانت کہ ایشاں علم ءِ قدر ءَ را ودینتگ، گڑا آئی ءَ سکندر اعظم ءِ وقتا یونان ءِ بادشاہی، بلکنا کہ آئی ءَ را واک دستا ات، گڑا وتی دستا کتگ ات، تا آئی ءَ اے مزنیں وشی ءِ درگتا یک مزنیں میڑہے، یک میڑہے اڈ کت۔ گڑا میڑہ ءِ تہا آئی ءَ بزاں یک مراگشے، گڑا آئی ءِ استاد ہم اتکنت۔ گڑا سکندر اعظم ءَ وتی استاد ءِ شرپ ءَ پاش شپاد ءَ آئی ءِ دیما شت و آئی ءَ را عزت و داد دات۔ گڑا آ استاد ءِ سواری ءِ ہمراہی ءَ پادان ءَ اتک و دومی استاد ءَ را پہ عزت نادینتے۔ یکے ءَ چہ سکندر ءَ جست کت کہ شما وتی استاد ءَ را اینکس عزت دیئے کہ کس وتی ہما پت ءَ را اینکس عزت ہم نہ دنت؟ گڑا سکندر اعظم ءَ جواب گردینت و دات کہ منی ہما روکیں زند ہدایا و منا چہ منی پت ءِ سبب ءَ و ذریعہ ءَ داتا، وہدے کہ زند نہ مانیت، بلے منا استاد ءَ ہما زند بکشاتا کہ آ واقعی ءَ چہ پد زند نہ مانی، بلے منا آ زند کہ استاد ءَ منا داتا، و ہما زند کہ منا استاد ءَ داتا، بلے آئی ءَ منا بکشاتا کہ آ باقی مانیتیں، بزاں ہر وہد ءَ ہستیں۔ گڑا علم و بلکنا عالم ءِ ہما قدر و شرپ مسلمانانی راج ءِ دود و ربیدگ ءِ تہا مزنیں جاہے داریتیں، یک عزتے داریتیں، آئی یک مزنیں ارزشت و بستارے۔ امام ابو حنیفہ ءِ چک بزاں عمار کہ وانگ آئی شروع کت، بندات کت، وہدے کہ آئی ءَ سورہ فاتحہ کہ در برت، گڑا امام ابو حنیفہ ءِ زہگ ءِ استاد ءَ را 1000 درہم نذرانہ دات۔ گڑا استاد ءَ گوشت کہ من کجام مزنیں کار کتگ کہ شما منا اینکسیں مزنیں رقمے دیگ ءَ ات؟ گڑا امام اعظم ءَ جواب گردینت و جواب ترینت دات کہ ہما شے، ہما چیز کہ منی زہگ ءَ را تو داتا، آئی ءَ را اینکس کسان ملیک۔ اللہ ءِ منا سوگندیں کہ منا دو انچو زر ببوتیں، گڑا تاں ما آ ہم شمارا داتگ اتاں۔ گڑا ما آئی ءِ دیگ ءَ ہم چک و پد نہ بوتاں، پرچا کہ اے زر کہ من ترا داتگاں، اے آخر باقی کٹاں، بلے ہما مال کہ تو منی زہگ ءَ را داتا، آ ہچبر نہ کٹیت، بلکیں آ ودان بیت و دیما روان کنت۔ گوشداریں کہ پربندے پدا کائیں عالمانی حرمت، بزاں عزت و احترام، آہانی حرمت کنگ، آہانی گما، آہانی شرپ و شانا شریں، آہانی دیما پاداہگ، آہانا عزت دیگ، آہانا یک شریں نگاہی چارگ کہ آ تئی چہ پت و ماتاں چی ہم دیما تریں۔ گوشداریں پربندا پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ مئے نمبر انت 0852411779 سرا، دومی نمبر 03172446160۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وشدل و وشنام بات ء۔ مڑاہداراں، یک گوشکندے کہ یک کماشے بسے ءِ سرا سفر کنگا ات، گڑا آئی ءِ پشت ءِ سیٹا آئی ءِ سرا یک جنینے نشتگ ات و وتی ہما چکا را بار بار گوشگا ات کہ بزور حلواہاں بور، اگاں ناں تئی حلواہاں ما اے کماش ءَ دیاں۔ بلے وارتے۔ وہدے کہ جنین ءَ چارمی رند ءَ پدا ہمے گپ ءَ را، ہمے ہبر ءَ را کت، گڑا کماش ءَ درائینت کہ منی چک، زوت کن وتی پیسلہ ءَ بکن۔ تئی سوب ءَ من چہ وتی اسٹاپ ءَ چار اسٹاپ دیما شتگاں۔ مڑاہداراں، اما عائشہ رضی اللہ تعالی عنہا، آ گوشیت کہ شخصیا، مردمیا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ را گوشت کہ منی مات اناگتیا مرگا بیران بوتا و پکر کناں کہ اگاں وہدے پہ ہبر کنگا برستیں، گڑا ہیراتے داتگ ات و اگاں من آئی ءِ نہ بوتنا ہیرات بدیاں و ثواب آئی ءَ را رسنت؟ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، ہئو۔ بزاں آئی ءِ ہما کہ سال چی بیتیں، گڑا آئی ءِ ہیراتاں کناں، گڑا آئی ءَ را درجات رسنت۔ مولانا جلال الدین رومی گوشیت کہ ہشکیں زر بس روزیگ نہ انت، بلکنا اگاں وشروئی، وشرنگیں گوناپ، اولاد و علم ہم روزیگ انت۔ و اگاں بچارے شریں سنگت ہم تئی روزیگ انت و آ ہم روزیگانی توکا ہوار انت۔ بزاں ما رزق تہنا زرا را گوشیں، بلے مارا سنگت کہ نہ بیتیں، گڑا زر ءِ کاگد ءِ بے جانی ءِ رزق مارا گون ایں، بلے جانداری ءِ رزق مارا گون نہ ایں۔ مڑاہداراں، شما ہم گوں ما جڑت کت کن ئے، اے علم ءَ چہ مارا اے چیز رسنت ایں۔ و اے علم ءَ مارا مئے استاد دیاں، مئے وانینوک مارا دینت ءُ مارا بکشاہنت۔ بلے ما گندگا ایں کہ استادانی بے حرمتی بوگا انت۔ اور آہانا بے حرمت کنگ بوگا انت و آنی عزت و احترام ہم کنگا نہ انت۔ اے یک ردیں گپے و نہ باید اگاں ما سرپد بہ بیں کہ مئے استادے تنگ دستیں، بایدیں ما برویں آئی کرا، آئی مالی زری کمک ء بکنیں و آئی ء را ما بچنین و بنزاریں، ما آئی ء را وتی یک ممبرے سرپد بہ بیں، وتی یک سروکے سرپد بہ بیں، وتی یک حصہ سرپد بہ بیں۔ بلے ما گندیں کہ مئے استاد ہمے کہ مارا یہ وانینتا، مارا قابل کتا، مرچی ما پوسٹانی سرائیں یا مرچی ما شریں بزنس و کاربار سرائیں کہ زر استیں دورا مئے دستائیں و ما گشادیں و ما گشاد زرا چی ما پر و چکاریں، مئے کرا زر سک بازیں، گڑا ما وتی استاد ء بایدیں چارگ و دلگوش ء بکنیں۔ اگاں آئی ء را لوگ جاگہ نیستیں، یا لوگ جاگہے اڈ بکنیں، ہما اسٹوڈنٹ کہ ہرے ہرے کا سیر پرے بلوچ گوشاں، و کم کم کا چی ما زر جمع بکنیں و یکی دومی ء مدد ء بکنیں۔ بہرحال، انسانیت گری سکے شریں چیزے، بلے انسانیت گری ء ہم مارا استاد سوج دیاں، مارا زند ء رہبند ء ہم استاد سوج دیاں، مارا زند گوازینگ ء رہبند ء استاد مئے سوج دیاں۔ مئے وانگ و زانگ ء و مارا اے دینی و دنیاوی علم ء چہ پر و چکار کناں، بلے پدا ہم ما آہانی عزت و قدر ء نہ کنیں۔ گڑا اے یک بدیں یک عملے کہ نہ باید ما وتی استادانی بایدیں اے عزت و احترام ء بکنیں، آہانا بے عزت مہ کنیں۔ بلے ما مرچی گندیں کہ استادے مئے وانینوک انت، ہما ملا انت، ہما عالم انت کہ مارا جزے وانینتا یا ہما درس دیوک انت کہ مارا درسے داتا، بلے مرچی ما گنداں کہ پیدل روگائیں، شپاد روگائیں، پندا روگائیں، بلے ما آئی ء را ما گاڑی ء سواریں، ما شاہی ہر شے یلہ دے ما نہ برنے کو۔ اے یک ردیں عملے۔ بہرحال جہد بکنے کہ وتی مسترینانی، درستیں مسترینانی و کم گشادانی ہم عزت و احترام بکنے۔ آہانی ہم، آہانی گوما بے حرمتی مکنے، آہانا بے عزت مکنے۔ و کنجوسکیں مردمے زر یقیناً آئی نصیبا نہ بیتیں۔ آ مردم کہ مہریں، آ مردم کہ نداں، آ مردم کہ یکے کمکا نہ کن، آ گڑا مردم آئی زر یقیناً پہ ہرابی نیمگا روتیں، نے کہ پہ شریا۔ یک مردمے کہ وتی زر و مال و ہرچا کلدارا یا وتی دولتا شریں جاگہ ہرچ و درچ کن، گڑا یقیناً اے آئی واسطہ گیشی زرے ہما شون انت تو بگوش کہ آئی ہمبار پر و بن زرا۔ آ بلکنا ہمینچو زر بداں، آئی را دو انچو زر رسی۔ و ہما مردم کہ نیست و نیزگار آہان دیگ و خاصیں رنگا وتی بزرگاناں، وتی وانینوکاناں، وتی استادانی، ہما مردم کہ نیست و نیزگاریں استاد انت و آہانی ہم چارگ و دلگوش شریں وڑی کنگ بہ بیتیں۔ و برل وہدم دیما جنزانیں، دیما ودانیں، گڑا یک دگہ پربندی نیمگا رویں۔ تنا وہد تک شمئے ٹیلیفون کالز کہ لگاں، شمئے ٹیلیفون کہ لگی، رنگ کہ ٹلے لے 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 لنکاں، گڑا ما گوں شما حال احوال کنیں۔ گڑا گوشداریں اے جوانیں پربند۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مڑاہدار گوشداروکاں، مروچی تربت ءَ اے ساعت ءَ ٹمپریچر ہم باز برزا شتا، بزاں گرمی ءِ کچ و کساس ءِ تہا ہم گیشی اتکا کہ اے ساعت و دمانا تربت و آئی ءِ کش و کراں 48 درجہ سینٹی گریڈ بوتگ انت کہ مروچی ہمے گوشگ بوتا کہ گیشیں ٹمپریچر مرچی ریکارڈ کنگ بیتیں۔ بہرحال، 49 یا 50 تک ٹمپریچر آہگے اتک کت کنتیں۔ و اے گرمی ءَ مردم رواں کہ ما سارتیں جاگہاں برویں، بلے مروچی یقین بزانے کہ مئے ایئر کنڈیشن ہم کار کنگا نیاں، مئے ایئر کنڈیشن ہم ٹرپ کنگا ہاں، بلے اے ساعتا من نشتگاں اے کمرہ توکا، گڑا اے کمرہ ایئر کنڈیشن شر انت تو کمکے سارت کتا، بلے من فین ءَ را کمکے تیزتر کتا کہ دانکہ گرمی ہما شدت ہلاس بہ بیتیں۔ و شما ہم کوشش بکنے کہ شما ہما کہ ساہگیں جاگہاں نشتگے یا سارتیں درچکانی چیرا نشتگے، گڑا آودا بنندے اور آودا آرام بکنے و روچ سرا درمیائے کہ روچ برانز سک ترند انت۔ و زیکیں روچا یک نیوزی الہا نصیر آباد ءِ تحصیل ءَ کہ آودا زمین ءَ آس لگتا۔ بلے اے نیوز کہ مئے دیما اتکگ ات کہ آس لگتا، آس 52 ڈگری سینٹی گریڈ ءَ نہ لگیتیں، بلے خیر آس چی استیں، گوشن کہ 55 ڈگری سینٹی گریڈ ءَ گڑا گریڈ کہ بیتیں، گڑا بوائلنگ پوائنٹ تے شروع بی، بزاں لاہڑ دیگے ہما چکر عمل شروع بیتیں۔ اور سائنسدان گوشاں، زانتکار گوشاں، پٹ و پولکار گوشاں گڑا 50 یا 52 ء تک آئی توکا صلاحیت بیتیں، بلے بوت کن کہ دگہ جاگہے آسے لگت، ہمے آس پدا گوات ء ذریعہ ء شنگ بوان بوتا، اے ڈول ہم بیتیں۔ بلے اشی نصیر آباد ء ضلع ء، من نزاناں یک جت ضلع بوتگا، یک ویڈیو میں دیما اتکگ ات۔ و ابید چریشی ء سوشلستان ء یک خبرے کہ پشاور ء زی ء پیری غالباً یک واقعہ بوتا کہ یک ڈرائیورے بوتا، اے ڈرائیور ء دیما یک گونڈوے اتکا، اے گونڈو لگت بوتا پہ ڈرائیور ء نزانتکاری سببا اے بیران بیت، گڑا اے گاڑی ء دیما مان ترنت و آودے پشاور ء مردم ہمے ڈرائیور ء را ایر کننت، سر عام سرا سنگ جننت و کشنتی و بیرانے کننت۔ بہرحال، اے یک ہرابیں عملے بوتا۔ بچا آئی ء پہ زانت، آئی دژمن نہ بوتا، آئی ء پہ زانت نہ کشتا، بلکن آئی ء موت ہمے وڑا آیگی بوتا۔ نوں آ گونڈل کہ مرتا یقیناً درد و بیتیں۔ بلے آئی ء بدل ء پدا ڈرائیور ء را کشگ، اے یک ہرابیں عملے۔ خیر، اللہ تبارک و تعالی قدم قدم ء سرا وتی بندہ ء را چکاسگا انت و آئی ء را قدم قدم ء سرا امتحان گرگا انت، بلے سوبینی و بے سوبی بنی آدم ء جند ء دستا انت۔ مڑدراں رویں یک جوانیں پربندے شمئے گوشانی ندر کنیں و مروچی ہم مئے کرا میسج و کلوہ شمئے نیاہگاں تو ٹیلیفون، بلے کاہنت انشاءاللہ، ہر دن کہ کاہاں گڑا ہوار کنگ باں۔ جانی بلے مارگے مان منا نندگا نیلا۔ اے گم جگر سندے، سندے منا زندگا شنکو نیلا۔ مراد بخش آپسری ء جوانیں پربند شمئے ناما ندریں، مستری اقبال تئی ناما و عابد ناما ہم ندریں و بلکنا استاد فقیر ہم ناما ندریں کہ اے ہم مارا گوشدارگا انت، ما گوانکی موجاں چی ابید مارا یوٹیوب چینل ہم گوشداراں۔ گڑا ندریں جوانیں پربند شمئے کلانی ناما۔ زندگاں دانکہ بگنداں دلبرا۔ نا ٹیلیفون گوں من جڑتا جنید نور شاہی تمپی۔ جنید جان وش اتکے من دیوانا۔ جی، اے ساعتا نشتگے مارا گوشدارگے من لوگے توکا۔ جی، جی، بالکل۔ آہا۔ گرمی کچ کساس ہم بازیں و یقیناً سارتیں پنکھانی چیرا نشتگے، کولری چیرا نشتگے کہ ہدا ء روچ ء توسطا چے اے چیز چلگا انت و یقیناً اللہ کہ دنت گڑا آ ترا شگان نہ جنت، گڑا آئی ء دیگ وشیں اور آئی ء دیگ ء نہ زرے پر، نہ دگہ شگانے پرے۔ تو چے گوشے؟ جی، لالا جان، بے شک۔ جی۔ شک ہرچی انسان لوٹے، ہمائی کرا بلوٹے کہ آئی کرا ہچ کمی نیست۔ ہچ کمی نیست۔ اگاں اللہ ء روچ گندے مہ بوتیں نا، مرچی منی وتی پنکھا و کولر ہم نہ چلتاں۔ نہ چلتاں، بالکل، بالکل، ہاں۔ ما گندیں کہ مئے سرکار یا مئے تعلقداریں ہما محکمہ کہ استاں، آ ہٹ درمی کناں۔ آ گندن کہ ہما وہدا بجلی ء ضرورت ایں یا ہما وہدا ہما چیزے ضرورت ایں، گڑا آئی نیاد ء توکا گیشی کاراں۔ ما گوستگیں روچا زی پیری ء غالباً ما شتیں مارکیٹ ء سروے کو، یک فریجے ما جست کت کہ مارا زورگی ات، فریجے گوشتی 1,15,000۔ نوں ما حیران بوتوں، من گو پخے 1,15,000، گوشی تو زانا نزانے کہ گران بہائی ایں۔ من گوشت، ہاو گران بہائی ایں، بلے نئے کہ چوش ہمے فریج ء نیاد بوتا 2-3 سالا پیسر، 30 و 40 ہزار کلدار، تو اشی ء را 1,15,000 کتا۔ گوشی، ہاں، اے چیزانی نیاد سک برز شتا۔ یقین بزان کہ ادے مردماں، ادے سوداگر بھی زانن کہ اے مردم زوراں۔ اگاں مان تو کم کے ہمت بکنیں، کم کے برویں کراچی و کوئٹہ و دگہ مزنیں شہراں، گڑا اودے ما ریٹ بزوریں، مارا آ ریٹ ء توکا، اے ریٹ ء توکا زمین آسمان ء فرق گندگ ء کیت۔ بلے نیست چوشیں کسے کہ کسے ایشانا جست بگپتیں و باید ایشیں کہ انتظامیہ ایشانا جست بگپتیں و ہمیں بجلی ء کہ اے فلکچویشن شروع بو، بجلی ء کہ روگ آہگ، بجلی ء توکا شارٹ فال ء آہگ، وجہ چی ہیں، سبب چی ہیں، ایں، پرچہ بجلی دیگ نہ بوگا ایں؟ اگاں یکے دزی کنگا ایں، دزے گروک گڑا تو ئے، بلکنا نئے کہ عام عوام ایں، بلے پدا ہم بجلی روت و گار بی۔ بلے چوش کہ مرچی ما احترام ءِ بارہ گپ جنگا ایں، وتی استادانی و وتی ماسٹر و کماشانی و ہرچی کہ مئے وانینوک بوتگاں، ہرچی کہ مئے استاد بوتگاں، دینی بہ باں یا دنیاوی بہ باں، آہاں مارا سبق داتا، ما آہانی گوما کجام سلوک ءَ بکنیں، تو چے گوشے؟ جی لالا جان، باز وشیں اہمیں سوال تو ایر کتگ کہ پرچہ اشانی عزت و احترام مئے واسطہ المی و ہژدری انت، پرچہ کہ ہمشانی بدولت مرچی، ہمشانی برکت انت کہ مرچی ما یا تہاریں دنیا ءَ در اتکگاں اور روشنائیں دنیا ءَ اور زندگاں۔ اور اشانی مارا ہمچو عزت کنگی انت کہ زیادہ چہ زیادہ، پرچہ کہ ہمشانی بدولت چہ ما اے زمین ءَ چست کن و آسمان ءَ برو، ہمیشانی درست بدولت انت۔ پرچہ ہمے استاد مرچی کہ استیں کہ یا پیدل روگ ءَ انت، قول تئی ءَ ساری ءَ تو گپ جت کہ ہما پاد شپاد روگ ءَ انت، بلے ہمے کہ ہمیشی ءِ استاد بوتا کہ نہ اوشتی چکا بھی چک نہ جاں، استاد ءَ سلامی نہ داں کہ مرچی ای باندا من زی استاد بوتا، مرچی من شے ہما سوال بکنی کہ دیما جنزان بھی نہیں، برو نہ منزل ءَ سر بکنی۔ ہمے استاد مردم کرا برو حال احوال بکن۔ کہ آئی ءَ گوں گپ تران بکن، آئی ءَ اگاں چیزے ہستی مالی امدادی ءَ کمزور نہ، آئی ءَ گوں مالی امدادی بھی بکن۔ پرچہ کہ ہمے استادانی برکت ءَ ما اے تہاریں دنیا ءَ در اتکگیں، روشنائیں دنیا ءَ اتکگ۔ بالکل صحیح گوشے۔ لک منتوار، لک منتوار۔ وہد ہم کم ایں کہ گوں تو گیشتر گپ بجنیں۔ چہ منی نیمگا منی گوہارکانا گپ پڑے سلام۔ وعلیکم السلام، گوہارکانی سلام۔ جی، سلامت باتاں، سلامت باتاں۔ آگے گوما جڑگے گوں دلے جہلانکاں منتواراں کہ دیوان توکا کیت و شریں گپ جنت۔ جنید نور شاہی تمپی، کہ مئے دوستداریں گوشداروکے و باقی وفاداریں گوشداروکے۔ باقی مئے گوشداروک ما گوشاں بے وفا نیاں۔ بے وفا مگوش منا، منی دل صفائیں۔ اللہ گواہیں، اللہ گواہیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بے وفا مگوش منا، منی دل صفائیں گندے۔ ہاں۔ من ترا گوشگا اتاں کہ شما بے وفا ئے، جنید نور شاہی تمپی وفاداریں، بلے شما ہم ٹرائی کتا، بلکنا نہ لگتا یا گیگ نہ بوتگے وتی کارگشادیا، نوں گیگ ئے، نوں مارا ٹیلیفون کتا۔ ما مرچی عزت و احترام وتی استادانی گوشگا کہ استادانی عزت و احترام شما چون گندگا ئے؟ جی سر، اگہ ما بزاناں، بچاراں، استاداں کہ چیر دیگی بایدیں دگہ کسارا مہ بی وا۔ واہ، اصولاً بایدیں دیگ بہ بی، دگہ کسارا مہ بیت ہم۔ باز وشیں گپے۔ پرچہ کہ مئے چم و آہاں پچ کتگاں، مئے جی۔ چونا بوتاں، مارا سکارینتگ۔ بالکل، ہمانی بالکل۔ بدولت کہ مرچی ما اے قدر سرا۔ ہاں، بلے ما نزانیں، ما گوشاں نا ما وت محنت کتا، ما گوشاں نا ما وت زر داتا، کمائی کتا، او من کہ استیں وت وہد کشتا۔ بغیر استادا نہ بیتیں، بلے استاد، استاد ایں، استاد ءِ ارزشت و بستار سک باز برز و بلند ایں۔ او ما نزاناں، ما وابے دیتگا یا جاگہے یا ما نبشتانکے دیتگا کہ استاد ہچبر جہنم ءَ نہ رو، آ جنتی باں۔ من نزاناں ما وابے دیتگا یا جاگہے یا ما دیتگا کہ آئی ءَ را سک باز، چے گوں، طالب علم ءِ ہما نیکی گوناں، آہانی واسطہ شری کتا، آہانی چک ورگاں، اے بزاں، اے آ کہ نیکی کناں، ہما مردم کہ آئی کرا ونتگش، آ شریں کار کنگا ایں، آ ایمانداری کنگا ایں، ایشی ثواب ہم استاد ءَ را رسگا ایں گوں۔ صدقہ جاری، صدقہ جاریہ ثوابے کہ اے استاد ءِ ثواب ہچبر ختم نہ بی، آ تا زندگیں آ ثواب توکا۔ ہاں، اے چوک، اے اولاد، اے ٹک نپٹک ہر کس کہ شریں کارے کا، اے ثواب رسا۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ سلامت باتے، سلامت بے، سلامت بے۔ آہگے گوں ما جوڑگے گوں دلے جہلانکا منتوار، بلے بے وفا مگوش منا، منی دل صفائیں۔ اللہ گواہ۔ عبدالرشید انڈاری تئی لک ہزار وار منتوار کہ تو زیکی روچا میسج راہی کتگا، بلے مروچی تئی میسج نیتکا۔ شمع مسکین ءِ میسج اتکا، گوشگائیں، اللہ وت رحم بکنت۔ اے دل پہ دردیں حال اشکت، سک باز افسوس بوت۔ دعا انت کہ اللہ وتی باگیں بہشت ءَ جاگہ بدنت و کہول و پژماندگاناں صبر و آٹیگ بدنت۔ آمین ثم آمین، آمین۔ و سارتیں نودانی ساحلاں بہ بات ئے۔ و آمین بات ثم آمین۔ استاد جی، آؤ، استاد جی آؤ۔ اے پنچ حرپ ءِ یک لبزے، اگاں اشاناں جتا جتا بکن ات، گڑا ہر یک لبزے دگہ دگہ رنگے پیش داریت ایں۔ چوش کہ الپ ءَ چہ اللہ، سین ءَ چہ ستا، تے ءَ چہ تحفہ، الپ ءَ چہ پدا انسانیت، دال ءَ چہ دائم۔ اللہ ستا کرزیت کہ آئی ءَ استاد ءِ تحفہ داتگ کہ آ بنی آدم ءَ انسانیت ءِ راہ ءَ بارت و استاد ہما ہستی انت کہ دائم ءَ برجاہ انت، بزاں کہ استاد ءِ نام ہچبر گار نہ بیت انت۔ استاد ہما برزیں و محکمیں کلات انت کہ آئی ءَ ہچ وڑیں طاقت دور دات و پروش دات نہ کنت۔ و شاعرے گوشیت کہ من ہما ہنجیراں پتن تاکیں، کہ گوشی مہناز گوشی، من ہما ہنجیراں پتن تاکیں، سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتا۔ اگاں مرچی استاد مہ بوتیں، گڑا اے دنیا ءِ سیاہ تہاریں شپ ءِ ڈولا بوتگ ات و منی ہیالاں اگاں دنیا ءِ تہا قابل احترامیں ہستی ہست انت، آ استاد انت، چیا کہ ابید استاد ءَ اے دنیا چو دوزہ ءِ آس ءِ وڑا سوچان انت۔ او بلے ہمے استاد ءِ عقل انت، عقل ءِ کار انت کہ آئی ءَ دنیا چون بہشت ءَ سمبہینتگ۔ دعا انت کہ تاں جہان است انت، استاد زندگ ءُ سلامت باتاں، زندگ ءُ سلامت باتاں۔ آمین ثم آمین۔ لک منت وار شمع مسکین آہگ ءِ، باز جوانیں پیغامے راہی کنگ ءِ۔ ما کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ چہ بگ زامرانی بازار ءَ اسد برکت دیہانی تئی لک منت واراں، عبدالرشید ڈنڈاری چہ آپسرا تئی منت واراں، او عزیز ڈولی تئی ہم لک ہزار وار منت واراں، بانک شاری تئی لک ہزار وار منت واراں، ہمے داب عبدالباقی جاپان شمئے ہم لک ہزار وار منت وار۔ لوٹیں گوں ہمے گپاں اجازت کہ وتی مسترینانی او سک باز عزت بکنے، بلے استادانا چد و گیشتر عزت بدیے۔ اللہ ءِ باہوٹ بات۔